مڑاداریں واجہاں و بانکاں، باز وہدا پد کہ ما پدا وانگ بندات کتا، کتاب وانگا ہاں۔ من چونائی کسانی ءَ چہ تخلیقی ادب، ساچشتی ادب، نبشتہ کتگیں ادب گیشتر ونتہ، بلے از تنقیدی ادب ءَ تو گوشت کنے کہ منا تخلیق چہ تنقید ءَ بنیادی صورت ءَ دوستر بی۔ تنقید اوں علمی، یقیناً عمر ءِ ہمراہی ءَ تو گوزان بی۔ آئی ءِ مہر پہ تو گیشتر بوان بی، تو ونت کنے، بلے تخلیقی ادب، ساچشتی لبزانک، من مدام جہد کتا کہ من یہ گیشتر ونت بکناں۔ بازیں ٹیم ءَ کتاب کہ تو وانے، شریں کتاب گوں تو دچار کپی، ہرابیں کتاب گوں تو دچار کپی، لہتے کتاب کہ بیسٹ سیلر آں، نامدار آں، ترا دوست نہ بنت، تئی وتی چوائس ءَ، تئی وتی سلیکشن ءَ، تئی وتی زندگی، تو بازیں انچیں تک و پہناتانی شوہاز آئے کہ تئی دلا یکیں قسمیں چیزا یکیں مردم باز رندا نبشتہ کنگا، بلے لس مہلوک ءَ را مزہ دا، ہمے واسطہ لس مہلوک وانی تیا بیسٹ سیلر با، تئی واسطہ بیسٹ سیلر نہ با۔ نو ہمے درگت ءَ ما یک کتابے وانگا اوں کہ آ کتاب ءِ نامے، آئی ءَ را اصل کتاب گوشگ چو مناسبیں گپے نہ، چونکہ ما وتی جرمن زبان ءَ شر کنگ لوٹیں، گڑا جرمن زبان ءَ کتاب ءِ نامے Das Café am Rande der Welt، دنیا ءِ کنڈیا کیفے، دنیا ءِ یک کنڈیا، یک سریا کیفے، یا نارملی اگاں بلوچی حساب ءَ شریں بلوچی شعر رجانک بکنے تو گوشے کہ دورسریں ہندیا ہوٹلے۔ جہلا لکھتگی کہ Eine Erzählung über den Sinn des Lebens۔ زند، یک قصہ ای پہ زندگی ءِ معنی یا مطلبی یا زندگی ءِ سرپد بوگا۔ اے اصل ءَ انگریزی ءَ اے کتاب نبشتہ کنگ بوتا۔ انگریزی ءَ اے کتاب ءِ نام ایں، انگلش ءِ توکا اے کتاب ءِ نام ایں The Why Cafe، cafe. ما نوں جرمن و انگریزی ءِ درمیان ءَ ما پستگ، ما نزاناں ایشی ءِ تلفظ صحیح ایں، آئی ءِ صحیح، دوئیں صحیح نہ ایں۔ The Why Cafe، cafe. یا ہمے وڑ تقریباً۔ اے کتاب یک بیسٹ سیلر کتابے۔ اے بیسٹ سیلر، اے بیسٹ سیلر نہیں، منا گوشی ہچ تعلق نہیں۔ ایشی توکا لہتے قصہ ما، منی ارادہ کہ مرچی ما یک قصہ گوں شما شیئر کناں۔ ایشی توکا چونیں منی ارادہ دو قصہ ہم شیئر کنگے کہ، بلے من کوشش کناں کہ دو باں یا یکی باں یا یک قصہ شیئر کناں۔ یکی قصہ چو اے پیم بندات بی۔ اے قصہ ءِ سرپد بوگ ءِ واسطہ اے کتاب ءِ شروع کمو چارگ لوٹی۔ Erzählung مطلب شارٹ سٹوری۔ Erzählung ءِ مطلب اش کہ کسانیں قصہ۔ اے ناول ءِ جندے نہیں، بلائیں کتابے نہیں، ایشی لفظیات سک مزن کتگاں، زنڈے زنڈے حرفاں۔ نو ہمے سبب ءَ 170 تاک ءَ بوتا، چونائی ءَ اینچ کہ مزنیں قصہ نہیں، صرف یک شارٹ سٹوری تو سرپد بوت کنے۔ قصہ چو اے پیمیں۔ قصہ ءِ بندات کنگا ساری منا اے کتاب ءِ شروع کمو شمارا حال دیگ لوٹی۔ شروع ایشیں کہ اے مرد استے روگائیں امریکہ ءِ یک شہری ءَ چہ دگہ شہری ءِ نیمگا، دگہ بازاری ءِ نیمگا۔ اے راہ ءَ پسی یک بلائیں ٹریفکے ءِ توکا۔ اے ٹریفک چو مورے گاما روگائیں دیما، گڑا آخری پولیس والا گوشی کہ بیا کہ چوشیں بلائیں مسئلہ بوتا، ٹینکرے کپتا و ٹینکر توکا اے وڑ وڑ چیز بوتگا، نی شما دیما شت نہ کنے، بہتر ہمیشی کہ پشتا بیرا بکنے و پشتا بیرا کنگ رند پد وتی راہ در بگیجے بروئے۔ گڑا پدا اینگو آنگو اے مرد در کپی، بلائیں سفرے جا، رندے جا، راہ مشکلا، ڈنا دراگے واسطہ راہ برسیتے، ڈنا دراگے واسطہ وتی راہ درگیجی، ڈنا دراگے واسطہ وتی راہ کے درگیجی، گڑا اے رو، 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 بازار نے۔ اے رو، رو، ہلک و ملک نے۔ اے چاری کہ منی گاڑی ءِ پٹرول ہلاس بوگا ہاں، منی جند ژند و پد ء، ما و مرگی و ادا نہ انسان، نہ انسان کی ذات۔ گڑا اناگہا اے آخری ء کہ ایشی گاڑی ء یکدم کہ تیل ہلاسی ء رسا۔ نو گڑا ہستے اے یک روشنی گندی۔ روشنی کہ گندی گڑا ہمودا رو چاری کسانکیں ہوٹلے، کیفے۔ او منی خیال ء اے ہوٹل ء نام ایں کہ دا وائی کیفے۔ ہمے کیفے۔ گڑا اے پتری توکا۔ پدا کمو صوفیز ویلٹ ء نقل ایں، صوفی کی دنیا ء نقل ایں، کمو چو مکسچر بنائینتی کہ صوفی کی دنیا ہبلا ہاں یلہ دیں۔ گڑا ہمے اینگو آنگریں چیزاں یلہ دیں، اگہ شما وت وانے موڈی بھی پدا وت وانے۔ گڑا کسہ وت بنیاد بی، ایشرا لہتے یک مینیو کارا، مینیو توکا لہتے سوال لکھتا انت، یک سوال ایشیں کہ تو ادا چیا ئے؟ Warum bist du hier? تو ادا چیا ئے؟ اے ٹیم ءَ تو ادا چیا ئے؟ اچھا، اے ہوٹل ءَ مردم چی واسطہ کہ نانے ورگا کہ چیزے ورگا کہ؟ گڑا پدا رندا ڈسکشن کن، ڈسکشن رند سرپدی کن کہ اے ڈول، اے ڈول، اے پیما ئے۔ گڑا ڈسکشن توکا یک گپے در کے کہ گپ چی ئے، ایسرا من گپ نہ کن۔ من قصہ بیان کی، مختصر من بیان کنوں، قصہ بیان کی۔ اے قصہ کاری ہمے جنک کہ ہمودا کارا انت۔ اگہ غلطی سلطی بی، جرمن زبان و چہ منی پت پیرکی زبانی و نئے کہ ما نم گوشی کہ ما سک شر ونتا، بلے ہرچی کہ ما سمجھتا ہمے حساب۔ گڑا قصہ اے پیمیں کہ اے یک مردمی ءِ قصہ کاری، آ گوشی کہ منا زندگی ءِ توکا یک بلاہیں علمی کسیپیا داتا، ٹرٹلیا، کچویا۔ ما وتی زندگی ءِ یک سکیں مزنیں سبقے چہ یک کسیپیا سکتا، چہ یک کچویا سکتا، چہ یک ٹرٹلیا سکتا۔ گڑا مرد حیران بی کہ چو سکتگی۔ گڑا جنین قصہ کاری کہ ما یک رندے شتگوں دریا ءَ، تیاب ءَ، بلے یک مخصوص کسیپے نام ءَ گی، میئس گرونن شیلڈ کروٹا، دریائے سبزیں کسیپ۔ نوں ما دریائے سبزیں کسیپ ءَ یلہ کنیں، صرف کسیپے کنیں۔ گڑا آ گوشی ما یک روچے شتگوں دریا ءَ اوژناگ ءَ۔ دریا ءَ کہ ما اوژناگ ءَ شتگوں، من چارتا من چونکہ دریا ءِ توکا شتگوں، دور کتے کسیپے منی گوما ہور بوتا۔ من چارتا ایشی ءِ چکاری منی دیما، ما استیں بلاہیں اوژناگرے و ما ایشی ءَ را چو انو ما اوژناگ کنان، اوژناگ کنان، آخر گوشی من نیم گھنٹے تک دریا بوتگوں، نوں کسیپ اتکا بلے ما انچو مان کو۔ گڑا ما وس کتا ما اے کسیپ ءَ رسینت نہ کئی۔ ما دوئیں دیم پہ دریا ءَ روگا ہم ما رسینت نہ کئی۔ آخری ءَ من ژند و پند و ژلوپ بوتگوں و کسیپ صاحب ءَ منا گوازینتا۔ کسیپ صاحب ءَ منا گوازینتا، من سک خجالت بوتگوں کہ اے من کہ اوژناگ ءَ کسیپ ءَ گوازینت نہ کئی۔ گڑا منی زندگی ءَ لعنت ایں۔ منی زندگی ءَ فائدہ چی؟ من سجے شپ جیڑتا، سجے شپ چرت جتا، دومی روچ ءَ پدا شتگوں دریا ءَ کہ مرچی اگاں منا کسیپ دپ کپت، ہما میئرس گرونن شیل کروٹا، دریائے سبزیں کسیپ۔ اگاں منا دچار کپت، گڑا مرچی من پیشی داری۔ گڑا ما تا پترتگوں دریائے تہا و اوژناگ کتا، تا نیم گھنٹہ رند چری واجہ کسیپ صاحب پدا پیداکیں۔ من گوشتا کہ واجہ کسیپ صاحب، مرچی ما گوازینی واجہ کسیپ را۔ گڑا ما کہ اوژناگ کتا، واجہ کسیپ منا پدا گوازینتا، بلے ما اے رندی چارتا کہ واجہ کسیپ چے کنگا ایں۔ واجہ نگوشی واجہ ما وپر کنگا۔ واجہ کسیپ چے کنگا ایں؟ اے ٹرٹل چے کنگا ایں؟ کچوا چے کنگا ایں کہ ما ایشی ءَ را گوازینت کنگا نہ، اے منا گوازینی۔ گوشی ہمودا ما وتی زندگی ءِ مستریں سبق سکتا۔ ما ہچ نہ کتا، من چارتا اے کسیپ چے کم۔ ایشی طریقہ کار گوں دریا ءَ چی ایں؟ ایشی ایڈجسٹمنٹ گوں دریا ءَ چی ایں؟ ایشی تعلق گوں چولاں چی؟ ایشی ما سکتا کہ ہر وہدا کہ چولے کہ چست بی دیم پہ تیاب ءَ رو یا دیم پہ ریکپاد ءَ کہ رو یا ترا ژپگ لوٹی، دیم پہ ریکپاد ءَ برگ لوٹی یا دریا دپ ءَ برگ لوٹی یا تیاب ءَ برگ لوٹی، گڑا کسیپ چونکا وتی سرا جنگ بنا و پورا وتی زورا جنگ کہ ما وتی جاگہ چی مسوری۔ یا وتارا ٹہینگ ءِ کوشش کن کہ منی جاگہ مسوری۔ کسیپ کوشش نہ کن من دیما برویں۔ کسیپ کوشش نہ کن کہ من پشتا برویں۔ آ صرف کوشش کن کہ من ہمے جاگہ ہوں، ہمیدا موجود ہوں، ہمیدا بداریں۔ وہدے کہ اے چول گوزی، او ہمے چول کہ واپسی آہگ شروع کن، گڑا کسیپ ءَ را کہ ہمیچو زور ما زور جن دیما روگے واسطہ۔ آئی ءَ را ہمیچو طاقت ءَ زور جن دیما روگے واسطہ۔ پرچا کہ اے وقتا کہ اے چول کہ پشتا آئیگا ایں، اے اصل کسیپ ءَ را دیما برگا ایں۔ کسیپ دوئیں ٹیم بازاں، ٹرٹل دوئیں ٹیم بازاں، کچوا دوئیں ٹیم بازاں کہ کجام ٹیم با ترا وتی انرجی سرو کنگی ایں و ترا دارگی ایں و کجام ٹیم با ترا زور جنگی ایں۔ آ مرد گوشی کہ ہمے جنک ءِ سارگاں، جنک گوشی کہ آ مرد گوشی کہ من زندگی ءِ مستریں سبق ہمدا سکتا۔ ایشی ءِ کزیپ ءِ مقابلہ من چے کتا؟ من اے پیم کتا کہ من دوئیں ساہتاں زور جتا۔ ہمے ٹیمبا چول کہ منا استیں واپسی ءَ برگا بوتگا، ہوں من زور جتا کہ من دیما ریں۔ ہمے ٹیمبا کہ چوشین کنگا بوتگا، ہوں من زور جتا دیما بریں، رہیں۔ ہمے واسطہ من ژند بوتگوں، منی انرجی شتا، من ہلاس بوتگوں۔ کسیپ ءَ چہ من اے سکتا کہ ہمے ٹیمبا کہ چول ترا ژپگا ایں، ہما ٹیمبا سرا آپ ءِ چیرا دے او وتی سجیں زور ہمے گپ ءِ سرا بجن کہ تو ادا چہ مسرے۔ و ہما ٹیمبا کہ ہمے چول کہ واپس آئیگا ایں و ہمیچو زورے کہ ترا استیں، ایشی زورا بجن کہ تو دیما شت بکنے، دانکہ تو ہما جاگہ سر ببے کہ اود چول ترا واپس تیاب ءِ نیمگا آرت مکا و تو دیما سفر کت بکنے۔ اے قصہ ءَ اے واسطہ جنین نیاری کہ کسیپ ءَ چے کتا یا مرد ءَ چون کتا۔ قصہ ءَ اے واسطہ جنین کاری کہ مئے زندگی ءِ تہا سک باز انچیں کاراں کہ ہمے انرجیاں ضائع کناں کہ ما اود ٹائم جنیں، اود وقت جنیں، آہاں گوں ٹیم دیں۔ آ مرد نندی پدا چار، او سک باز انچیں چیزاں چونکہ ما وتی ٹائم ءَ اندگہ جاگہ جنگائیں، ما وتی جندے اصل کارا را ٹائم دات نہ کنیں۔ آ ہما جاگہ کہ ترا اوشتگی ایں، سر چولا چیر دیگی ایں، و صرف تنا وترا دارگی ایں، ایشی بدلا ما زور جنیں، زور جنیں، بلائیں دریائی دیما ریزسٹ کنیں، وتی ٹائم ءَ خرچ کنیں، وتی وقت ءَ خرچ کنیں، وتی انرجی ءَ خرچ کنیں۔ و ہمودا کہ مارا ہمے بچتگیں انرجی کہ اودا ما زور مجتیں، ادا کہ چول واپس آئیگا ایں کہ ترا مدد کنگا ایں تو دیما بروئے، جند واپس آئیگا ایں بلے ترا مدد کنگا ایں کہ تو دیما بروئے، تو ادا گیشتر انرجی جت کتگا، گیشتر کار کت کتگا۔ آ مرد نندی جیڑی کہ ہمے ہوٹل ءَ اتکا، دنیا ءِ سری ءِ ہوٹل ءَ اتکا، ہمے ہوٹل کا کہ نشتا، نشتی جیڑی کہ من چکا اے وڑیں کار کناں کہ غیر ضروری آں۔ من چکا اے وڑیں مردماں گوں ملاں گوں کہ غیر ضروری آں۔ بلے ایشانی مسئلہ چی بی کہ منی انرجی ضائع بی۔ ایشی مسئلہ چی ایں کہ منی دگہ کارانی کنگ ءِ طاقت ضائع بی۔ آ صرف نندی یک مثال دا، چونکہ امریکہ ءِ توکا لکھتگیں کتاب، لازم مثال امریکنی بی۔ آ گوشی منی کرا روچے چکا پوسٹ کے، کاگد کے، لیٹر کے، نمدی کے۔ من درائیں نمدیاں گری، ہر رو پچ کئیں، چاری وانی، من زانی منی گوما کنسرن نیاں۔ اے یک اشتہارے، اے زیادہ زیادہ یک دعوت نامہ اے، اے زیادہ زیادہ یک چشینی، بلے من سجینا پچ کئیں، شا خرچ کئیں۔ کم از کم من یک روچے 20 منٹ اشانی سرا خرچ کئیں۔ آ نندی پدا حساب جا کہ انچو وقت منی پورے سالی صرف ہمیں کاگدانی پچ کنگے سرا خرچ بوت۔ لازم ہے، ہما ملک نشتہ، ہما ملک مثالے دا۔ بلے من نشت جیڑے کہ ما استیں چکا ہمے وڑیں کار کنیں کہ ہمے کار نیاں۔ من نشت جیڑے کہ ما اے وڑیں ہزار مردماں گوں ملیں کہ مارا ان گوں ملگی نئیں۔ من نشت جیڑے کہ مارا پکنک ءَ روگی نئیں، ما رویں گوں۔ من نشت جیڑے کہ مارا محفل ءَ روگی نئیں، ما رویں گوں۔ من نشت جیڑے مارا پتئی کنگی نیا، بلے سنگتی ءَ گوں ما کوک گوں۔ من نشت جیڑے مارا استیں پلانی ءِ جلسہ ءَ روگی نیا، ما شتوں گوں۔ من نشت جیڑے کہ پلانی ءِ دوستدارا کاگد لکھگی نیا، ہوں من لکھے۔ من نشت جیڑے کہ منا پلانی ءِ بارہ جیڑگی نئیں، بلے من نشت جیڑے۔ ما ہوٹل ءَ وتی ٹیم جا، ما سڑک ءِ سرا وتی ٹیم جا، ما اسکول ءَ وتی ٹیم جا، بلے ہمودا کہ جنگی ءَ، اودا بیال بوت۔ نوں یک روچے ءِ توکا تو کہ وتارا اکس بہر کنے، تو کہ اکس انرجی مختلف جاگہاں خرچ کنے، لازم اشیں کہ ہما اصل کار کہ ترا کنگی ایں، آ اصل کار بوت کاں تئی رائٹنگ ءِ، آ اصل کار بوت کاں تئی فلم میکنگ ءِ، آ اصل کار بوت کاں تئی دکانداری ءِ، آ اصل کار بوت کاں تئی دفتر ءَ کار کنگ ءِ، آ اصل کار بوت کاں تئی ڈاکٹری ءِ، آ اصل کار بوت کاں تئی عشق کنگ ءِ، آ اصل کار بوت کاں تئی نماز کنگ ءِ، آ اصل کار بوت کاں تئی مذہب ءِ تبلیغ کنگ ءِ، بلے روچا ما ہمیچو کارانی تہا بہر کنیں کہ اصل کار مئے کرا پش نہ کپی۔ اے کتاب ءِ توکا دگہ قصہ ای ما نوں شمئے محبت ءَ دومی قصہ ہم من ندر کن۔ دومی قصہ اے پیمیں، مڑاداریں واجہاں و بانکاں، Das Café am Rande der Welt، دنیا ءِ دورسریں ہندے ءَ کپتگیں ہوٹل یا دا وائی کیفے۔ اے کتاب ءِ تہا دومی قصہ ایں کہ یک سوداگریں مردے تیاب دپا یلہ ءَ ایشاں مختلف علاقہ و ہند و دمگ دیستگ اتاں۔ اے یک ہندے ءِ سرا شت، دیستی یک میدے، یک ماہیگرے، آ سک گلیں۔ آئی زندگی سک وش، سک لاجواب و سک بہترین انت۔ گڑا اے سوداگرکا یک رندے پدا من چونکہ کتاب جرمنا ونتا، برزی جہلی بی ببخشے۔ و من قصہ آرگے توکا وتی گپاں و مان کئیں کو توکا ہوں، ایشی واسطہ ببخشے۔ چونکہ قصہ کاری ما عادت کتا، بلوکا کسانی چی قصہ جتا، ما وقت ملک کتاب توکا منی گپے ہوں مان بنگو۔ گڑا یک سوداگرے آ کہ تیاب دپاں یلہ ءَ، گڑا آئی ءَ باز علاقہ دیست، باز ہندی، باز دمگ دی، گڑا یک علاقہ یا یک خاص میدے ماہیگرے دیستی کہ آ سک، سک گلا، آئی زندگی سک وش، آئی زندگی سک لاجواب ءَ۔ گڑا اے مرد ءَ یک دو روچ ءَ نشت، چارے ٹپاسے کہ ایشی سوب چی، ایشی وجہ چی کہ اے مرد سک گلیں، اے مرد سک کستیں وش انت۔ اے قصہ ءَ نوں ہمے مردے کرا کہ ہوٹل ءَ اتکگیں مردے کرا نوں ہوٹل ءِ شیف بیان کنگا، ہوٹل ءِ مطلب کوک بیان کنگا۔ گڑا آخری مرد دمبو ایشی شو جست کو کہ تئی زندگی وشی چی ایں یا شری چی ایں؟ یا ایشی آبزرو کتاں کہ ہر صحب ءِ سرا اے مرد استیں پاد کے وتی چکانا استیں سہی مان ہٹائینی برابر کن، اسکول ءَ را داں، وت استیں وتی یدار ءَ زوری دریا ءَ رو۔ آئی ءِ جان نندی عکس کشی کن، پینٹنگ کن، پینٹنگ بنائینی۔ پدا ناری ءِ ٹیم با مرد استیں ماہی گتگیں کیتیں، گونڈو چہ اسکول ءَ کاہاں، اے ننداں وتی ورگ ءَ تیار کناں، وراں۔ بیگہ ءِ ٹیم با استیں درکاہاں تیاب دپا، جن و مرد استیں تیاب دپا ترگا ہاں و چک استیں تیابا جان شودگا ہاں، اوژناگا ہاں۔ گڑا مرد ہمے سوداگر اے مردا را جست کن کہ شما درائیں وقت ہمے کارا کنے کہ سہب ءِ سرا گونڈو اسکول ءَ رواں، تو تیاب ءَ روئے، لوگی تئی است، لوگ موگ ءَ سپا کن و پدا نندی پینٹنگ کن و بیگہ ءَ پدا تو کائے ترا ماہی گوں، یکیں ماہی ءَ استیں شما گرادے ورے برابر کنے، پدا استیں شما بیگہ ءَ روئے تیاب دپا سیل کنے، تر و تاب کنے و چک شما تیابا استیں اوژناگا ہاں، جان شودگا ہاں۔ ہمے سوب انت کہ تو گلے؟ مرد ءَ گو 90 درصد منی کار ہمیش انت، چو کدی کدی ما دگہ دگہ کار کناں، بلے اگاں حقیقت تو زانگ لوٹے منی کار ہمیش انت۔ گڑا ہمے سوداگر ءَ گو کہ تئی زانے تیابا را، تئی زرا را ماہی باز مان نے، گوشی منی زر ماہی پر انت۔ گوشی تو زانے کدی یک ماہی ءَ چہ گیشتر نہ گرے؟ گوشی من باز رندا یک ماہی ءَ چہ گیشتر گتا۔ گوشی گڑا تو چون کتگاں؟ گوشی من ہرچ ماہی کہ گیشتر گتا پدا یلہ داتگ۔ من صرف ہمے واسطہ گتگاں کہ ماہی بزاناں کہ من ماہی گرگ ءِ شوق انت۔ منی حاجت، منی ضرورت یک ماہی یے۔ ما یکے ماہی گتا آرتا لوگا، ما گراستا، باقی ہرچی ما گتا، من پدا تیابا یلہ داتگ، بلے ماہی گتا کہ منی ماہی گری ہے، ماہی گرگ ءِ شوق است من۔ گڑا سوداگر ءَ گو کہ تو چو چیا نہ کنے کہ تو کمو گھنٹہ کہ اودا موجود ہے، کمو گیشتر ماہی بگر۔ مرد ءَ گو شر۔ کمو گیشتر ماہی بگری چی بی؟ کمو گیشتر ماہی گرے استیں تو وتی لوگا برے۔ او پدا کمو گیشتر ماہی گرے، وتی کرا چمائی کن، گیشتر کن، پدا بر شہ بازارا، ترا گیشتر، گوشی بازارا بری من چی بکی؟ چی ترا گیشتر زر رسی، گیشتر زر رسگا چی استیں، تو پدا دگہ لانچے بزور، تو دگہ لانچے زورے، دگہ دو سے مردم بزور گوں، شہ وتی کرا کارا بدار، کارا دار گرن، پدا برو دریاہا، کمو مہلا تر برو دریاہا، پدا گیشتر ماہی بگر، گیشتر ماہی گر، گڑا مردم گیشتر ماہی بگری، گڑا چی بی؟ چی پدا دگہ لانچے بزو استے، پدا دگہ ماہی گیری ایک بلائیں کمپنی بہ بنائیں، ماہی گیری ایک بلائیں کمپنی، مردم ماہی گیری بلائیں کمپنی بہ بنائیں، گڑا پدا من چی بکی؟ چی ماہی گیری کہ تو بلائیں کمپنی بنائیں، ترا لوگ بی، ترا جاگہ بی، ترا استے زر بی، تئی مستقبل، تئی باندات شریں وڑیا گوزی۔ مردم کہ اے گپ وتی ٹھیک آں، اے گپ وتی برابر آں، درا شر آں، وش آں۔ بلے اشیں کہ من کہ برویں ماہی گرگ ءَ، گیشتر ماہی گرگ ءِ واسطہ لازم من گیشتر ٹیم جنگ لوٹی، من دو لانچگ ما کہ ٹیم جنگ لوٹی، گڑا گیشتر ٹیم جنگ لوٹی، گڑا بیگہ ٹیم ءَ منی جنے ہمراہی ءَ تیاب دپ ءَ سیلا کہ رو۔ گڑا منی چکاں کہ ٹیم دن کہ برو اوژناگا۔ گڑا استیں ما چون استیں زندگی ہمے ساہتاں کہ ما استیں اشاں ادا خرچ کنگا اوں۔ تو گوشے برو لانچے سرا بجنے، تو گوشے برو استیں کمپنی بہ بنائین۔ گڑا اے وقتا کہ من بروی لانچے سرا بجیں، کمپنی بہ بنائینی کہ منی باندات شر بی، بلے ہمے ساہت کہ من ایشی ءَ را زوال کنگا، ایشی ءِ ذمہ دار کئے؟ گڑا سوداگر سمجھے گپ نے، سوداگر کہ گڑا شریں تو کہ اے وڑ کنے، یک روچی تی چک مزن با، گڑا تو چون کنے؟ مرد کندے و سوداگرے دست بڈے سر دستی جتی و گوشتی کہ واجہ تو شت کنے۔ برادر واجہ، اے قصہ بالکل ہمیشہ، اے قصہ توکا اے شیپ مردارا اے سمجھارنے کے کوشش ہا کہ ما سجیں زندگی ءَ وتی خرچ کنیں باندات ءِ واسطہ، یک انچیں وہدی ءِ واسطہ کہ آ نیست۔ بارے ما گندنی نہ گندنی۔ سکیں لائقیں، قابلیں، بہترین انسان آ سک کسانی ءَ وفات بوتاں، سک کسانی ءَ نمیران بوتاں۔ ما وتی درائیں، من ہم سنگت یاد کہ کوئٹہ والا سنگت کہ آ گوشی، مارا اسٹوڈنٹ استیں، آ بسا لین چکیں کہ باندا من کرولائی بی۔ ما یک ایکس ٹائم یہ واسطہ وتی انوگیں وشتریں وہدہ زوال کنگا۔ ما یک بانداتی وقت واسطہ وتی درائیں کاراں باندات فیصلہ سرا کنگا۔ ہمے ساعت، ہمے وقت، ہمے منٹ، ہمے سیکنڈ کہ ترا ہمے ٹیم با گونے، ہمیشی آرا، ایشی توکا ما یک مزدور، ایشی توکا استیں ما چو ہرے وڑا کارائیں، ما چو گوکے وڑا کارائیں کہ منی باندات شر بی، باندات کیا دیستا، اے باندات چی یے؟ ہر دیمے روچ مرچی ایں۔ باندات نامی چیزا را وجود نے، بلے ما وتی درائیں انرجی ہمے باندات سرا خرچ کنیں۔ پدا ہمے مرد کہ ہمے ہوٹل آتکا، دنیا کنڈیا، دنیا سری ہوٹلا، Das Café am Rande der Welt۔ اے مرد نندی جیڑی شی، من انچو کو۔ من کہ کالج ءَ شتوں، من اول سرا چارے کہ کجام سبجیکٹ ایں کہ ایت کو نوکری گیشتر رسی۔ اے امپورٹنٹ نہ کہ منا سبجیکٹ دوست ایں یا دوست نہ ایں، نوکری کجام توکا رسی۔ اے سبجیکٹ ءَ نوکری رسی۔ ما وتارا چو ہرے پیما ہمے سبجیکٹ توکا دور دا و پدا من چو کچکا ونت و پدا استی من شو نوکری گے، ما وتی سجیں عمر ہمے نوکری سرا جت کہ استی من یک روچے شریں پوزیشنے گریں، شریں جاگہی ءَ سر بیں، داں کہ من شریں پوزیشنے ءَ شریں جاگہی ءَ سر بوتوں، پدا من وتی سجیں زندگی جت کہ استی ما پروموشن بی، مستر بی، ای بی، آ بی۔ من مدام جہد کو کہ ما باندات واسطہ اے سجیں کاراں کئیں۔ من مدام منی کرا یک خوفے، یک ترسے، یک بیمے استا، باندا بلکیں دریا ہمائی ندا، باندا بلکیں من اشکت نکو۔ مئے سجیں زندگی انچوش ہو۔ مڑاداریں واجہاں، اے کتاب ءِ دومی قصہ ہمیشہ، اے دومی قصہ تہنا اے گوشگ ءِ جہدا ہا کہ ہمے ساعت، ہمے دمان، ہمے وہد کہ ترا گونے، تو نشتہ منا گوش دارگا ئے، یا کمو دیر رند لوگا چہ در کپے، ہمے ساعت بس تئی ایں۔ ہمے ساعت ءِ تہا زندگ بوگی ایں۔ ہمے ساعت ءَ را باندات کنگی ایں، زندگ بوگی ایں۔